نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وتعز من تشاء وتذل من تشاء، اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ، وتعز من تشاء وتذل من تشاء، وتعز من تشاء وتذل من تشاء، وتعز من تشاء وتذل من تشاء۔ جھوٹی نوازشات کی بارش فضول ہے، جھوٹی نوازشات کی بارش فضول ہے، مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے، مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے، میرا قدم قدم پہ ہاں، میرا قدم قدم پہ مددگار ہے خدا۔ এখন দিলে আমার চলবে, এই দেখেন আপনি বলবেন যে ভাই আমি লড়ো মাল বিক্রি করি, আমার থেকে একটাই আছে মাল, বুঝছেন? এই দেখেন পানি লিক আছে নাকি দেখেন, কোনো টাঙ্গি লিক আছে নাকি দেখেন।